اے دشمن اسلام خبردار خبردار، اے دشمن اسلام خبردار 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 خبردار، اے دشمن اسلام خبردار خبردار، اے دشمن اسلام خبردار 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 خبردار، ایمان و عمل عزم و یقین جرأت و ایثار، ایمان و عمل عزم و یقین جرأت و ایثار، ہے ملت اسلام کے ہر فرد کا معیار، ہے ملت اسلام کے ہر فرد کا معیار، ہم لوگ مجاہد ہیں شہادت کے طلبگار، اے دشمن اسلام خبردار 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 خبردار، اے دشمن اسلام خبردار خبردار، اے